اكتشفوا الفرص اللي وفرهم الكوميشيري وبرامج الشراكة بين تونس والاتحاد الأوروبي على موقع ue-tunisie.org. EU for you، قصص نجاح وكفاح يساندهم الاتحاد الأوروبي. مرحبا بكم معنا في EU for you، برنامج كل جمعة يقدم لكم تونسيين وتونسيات أمنوا بقدرتهم على النجاح. والعادة ديما نمشي على الميدان ونقابلوا لي فام اي اوم دونتربريز، لي شيف دونتربريز اللي نحبوهم برشا. اليوم جاوا بحذنا، علاش؟ على خاطر بطبيعة فما ان ايفينمون الفترة هذه، ايفينمون دايغ يصير اليوم العشية، اسمه فام انوفونت ا لير دو ديجيتال، اللي باش يصير في مدينة العلوم ابارتيغ من الأربعة متاع العشية. دونك يجاوا بحذنا، وقبل ما تمشي سيغ سين، قبل ما تلبس اللبسه نتاع الستار نتاعها، جات بحذنا منال العشي باش تقدم لنا الفكره نتاعها. شنو حوالك يا منال؟ الحمد لله لاباس، ميرسي بور لافيتاسيون. يعيشك. الوغ منال جاتنا من صفاقس ديريكتومون، ومنال عندها فكره مزيانه برشا، كانت تعرفها لنا منال. اوكي، دونك الفكره تتمثل في ان سيستيم اللي نحطوه على لي كوندويت دو بتاعنا. سي ان سيستيم اللي هو بازي على الانتيليجنس ارتيفيسيال، يمكننا من معناتها ديتيكتيو لي فويت ا طون ريال، اي معناتها لوكاليزي لي فويت اوسي افيك الانتيليجنس ارتيفيسيال. السيستم هي البرشة هذين، نتخيل الاستعمال بتاعه يكون في البني مثلا، اللي بروموتور باش يلقاو الفويت وقت اللي بدو يركبوا في الكاناليزاسيون. نتخيل حتى استعمال في الديار بالنسبة للعباد اللي يحبوا يراقبوا دارهم من بعيد. دونك السيستم هذي حسب ما فهمت كيف نجمو، عنا ان سيستم على التليفون يخلينا اون طون ريال نشوفوا كان فما فويت aussi. donc voilà les capteurs اللي هما محطوطين على الكاناليزاسيون هما مربوطين بابليكاسيون ويب ابليكاسيون موبايل، اللي نشوفوا سويفي بتاع ليتا دي كابتور اللي موجودين ولا انستالي على لي كاناليزاسيون. هما انستالي على لي باروا اكسترن، معناتها في البارتي الظاهره بتاع لي كابتور، من غير ما نقصوا حتى شيء في الكوندويت، دونك على البارتي البرانيه سو فورم دو باتش والابليكاسيون ويب اي موبايل. دونك خليونا نعملوا سويفي بتاع لي كابتور هذوما ونشوفوا ليتا واللي ريزولتا يظهروا على الابليكاسيون تليفونيك. لو بوزوان بصراحه موجود هذا راه برشا، ونتخيل مش كان في الليموبيليه ولا في البنيه كهو. هذا احنا عندنا مشكله كبيره نتاع ستريس هيدريك في تونس. اليوم عندنا تقريبا اقل من 400 متر كوب دونك على كل مواطن تونسي، معناها ماء موجود، دونك لازمنا نحافظوا على الماء. وي صحيح، ديجا احنا كلاسي 30 في سيتياسيون دو ستريس تريك على ليشيل مونديال. دونك سوليسيون تاعنا كيما قلت مشكل لي باتيمون، دونك نجمو معناتها نستعملوها في لي زوتيل، في لي كلينيك، في لي اندستريال كي يوتيليز بوكو دونك الماء كيما جماعه التكستيل توت افي، اي اوسي لي اغريكولتور، اي دونك لي بارتيكولي اوسي. حتى مواطنينا في الخارج، نتخيل اللي عندهم ديار في تونس وكي تصير فويت، نعرفوا لي ديغا الكبار اللي يصيروا، يجم يكونوا انتريسي بالسوليسيون هذيا. دونك قداش عندها من موجوده؟ ستارت اب عندها بريسك عام وسميناها وي ديتكت، و سي اون ساكسيس ستوري فريمون. خاطر اللي يعرف لو دومين دي ستارت اب بصراحه الاغلبيه الوقت الحاضر نشوفوا رجال، واخترت ان دومين كيف اللي هو قريب برشا من كل ما هو بروموسيون ايموبيليير وشوانت وكل. كان تفسر لنا كيفاش بدا فريمون لوريجين نتاعو منين جات؟ دونك الحكايه بديت غريبه شويه. انا جو سوي على باز دونك دكتور شيرشوز او سنتر دو ريشيرش اون نيميريك دو سفاكس. جينا طلب من السنتر باش نخدموا على الجيستيون دو، قلنا علاش لا، بدينا نخدموا بشويه بشويه. دونك دخلنا في الدومين وبدينا نتعرفوا وعرفنا اللي عنده امباكت كبير، وسيرتو معناتها افيك لا فاليداسيون تاع السونيد. دونك قعدنا نخدموا عليه، خرجنا دي ريزولتا، هذاك علاش اصرينا وكملنا في البرودوي بتاعنا. واليوم عطا لي اونتربريز، واليوم عطا اللي موجوده رغم اللي البدايات من الاول ممكن ما كانوش مقتنعين بها، وهذا يصير برشا في الغوشيرش. وهنا دونك تعديت من عالم القرايه والغوشيرش نوبل وكل للسوق، وين المعترك الكبير يا منال؟ نتخيل غاديك كيف استحقيت العرف اخر. اكيد اكيد فما فرق كبير ما بين الفاز تاع شيرشوز وبيان اي الفاز تاع لونتربرونيا. دونك استحقينا برشا برشا معناتها دي فورماسيون في الدومين دونتربرونيا، وتعدينا ببلوزيور انكيباتور
في هذا الكل دونك عامين التالي جيونا بروغرام تيكنوريات سي تام بروغرام لي معناتها جاي يدور على سنتر دو ريشيرش دون لو كادر دو سيسيون دانفورماسيون ودخلنا في البروغرام تيكنوريات اللي عاوننا في بلوزيور بارتي كيما البارتي بروبريتي انتليكتويل بارتي بروتوتيباج بارتي بيزنس دونك لا هما امور اساسيه لاي ستارت اب معناها لازم بروف اوف كونسيبت لازم بروتوتيب واضح تافي دونك اي سا كوت تري شير داكور دونك احنا على الاول تعدينا بسيليكسيون من 136 بروجي ل 27 بروجي بعد من 27 بروجي 13 بروجي بعد ولينا 6 دونك احنا 6 خرجنا انا parmi les 6 lauréats du programme Technoriat et je suis très fière les parmi les 6 فما 5 femmes d'accord donc 5 projets gérés par 5 femmes هذا عكس اللي راهو ان جينيرال دون لو موند دي ستارت اب اللي فيه برشا رجال وشويه نساء تنرجعوا ان شاء الله خاصه في ليفينمون تاعنا نتاع العشيه نذكر في مدينه العلوم ابارتي من 4 نتاع العشيه ان ايفينمون كبير برشا سور لي فام شيرشوز ولي فام انتربرونور دونك نتخيل الفيرتي الكبيره نتاعك منين انك ترى نساء ناجحين في الغوشيرش وفي الانتربرونوريا صحيح كلامك هو حتى وقت القرايه نشوفوا اللي معناتها البنات ديما هما المتميزين ديما لي لوريا ديما اللي هما اللي يكملوا معناتها لي قرايتهم في الماستر في التيز في الدكتوراه يلقاهم هما ديما لي ماجور دو بروميسيون وبعد كي نتعديو للموند اندستري نلقاو العكس نلقاو ديما معناتها الرجال معناتها اكثر من النساء الوغ كو البروغرام تكنوريات بين انه اذا كان نعطيو نفس الفرص للنساء نجمو نلقاو معناتها نتائج ونلقاو المراه دون لو موند اندستريال اي انتربرونوريال متميزة ومتفوقة وباش تزيدوا تتأكدوا من هذا وتشوفوا حتى دوتروز اكزامبل يجاو بحثنا دونك العشية في مدينة العلوم إن شاء الله مع الأربعة متاع العشية في الليفينمون فام إنوفانت أليغ دو ديجيتال نساء مبتكرات في زمن الرقمنة إيو فور يو ونحاولوا نفهموا اكثر توا على البروجي تكنوريا باش نحكيو باللغه الفرنسويه على خاطر موجوده معنا المسؤوله عن الدعم في بروجي انوفي مدام لينا كونت لينا كومونت اليفو اسلاما سا فا تري بيان ميرسي alors لينا تكنوريا يا ريا كوم انتربرونوريا يا تكنو كوم لا تكنولوجي سي كوا ليدي دو سو بروجي alors l'idée de ce projet c'est vraiment de valoriser la recherche qui sort des laboratoires de Tunisie des centres de recherche de Tunisie comme d'ailleurs d'autres projets qui sont soutenus par l'Union européenne, je peux citer Mobidoc et d'autres. Donc il y a plusieurs créneaux mais je sais que Technoria et notamment le grand programme Innovi, eh ben il travaille sur tout ce qui est start-up surtout et entrepreneuriat innovant. Exactement, Bezapt. Donc le projet Technoria est parti partout en Tunisie dans les centres de recherche et dans les laboratoires pour informer les chercheurs, les doctorants, pour les sensibiliser au fait que le travail qu'ils menaient dans leur laboratoire pouvait se transformer en entreprise. Et ça, ça a été très important pour valoriser la recherche, toutes les recherches qui sont faites par les laboratoires et qui restent à dormir dans ces laboratoires et qui peuvent en fait se transformer en entreprise. Il y a plein de brevets, on le sait, qui voient le jour toutes les années, mais est-ce que ces brevets finissent par un produit qui arrive au marché ou pas ? Il y a tout un savoir-faire. Il y a parfois aussi, on va dire, une forme de formation à donner à ces chercheurs pour qu'ils puissent ouvrir une entreprise. Et c'est tout le but de Technoria. Mais ce qui nous a vraiment fait plaisir, Léna, c'est de voir que parmi les lauréats, d'abord, il y avait déjà beaucoup de femmes chercheuses. Et puis, finalement, les lauréats, c'est des femmes. Exactement, exactement. Donc le projet a sélectionné, il y a eu une grosse centaine de candidatures. Au départ, il y a eu 24 chercheurs, hommes et femmes, qui ont été accompagnés. Il y en a eu 13 qui ont été sélectionnés. Et pendant un an, ils ont été accompagnés avec des sessions, des formations par l'équipe de Technoria. Et au final, ce sont 5 projets portés par des femmes qui ont été sélectionnés pour continuer dans la phase d'accélération. Donc c'est vraiment là où le potentiel de la recherche va donner son impact en créant des entreprises avec des produits. Et c'est ce que font généralement des fonds d'investissement. Et en général, lorsqu'on a, on va dire, un tel label, c'est plus facile de lever de l'argent derrière. Donc c'est vraiment un super démarrage pour ces entreprises et ces startups. Et on avait vu tout à l'heure, Manel était vraiment aux anges pour son projet. Je rappelle donc que Technoria fait partie du programme Innovi. C'est un gros programme qui a trait à l'innovation. Alors, quels sont les axes de développement du programme, Léna ? Alors, le programme Innovi qui vise à renforcer l'écosystème de l'innovation en Tunisie se positionne sur 3 axes.
Donc le premier axe, c'est le soutien aux structures d'accompagnement des startups avec des subventions comme Technoria. Le deuxième axe, c'est l'appui au cadre réglementaire en Tunisie. Ah oui, après le Startup Act, ce qu'on voulait, c'était le crowdfunding. Et je sais que vous avez beaucoup travaillé dessus. Et c'est bon. Et le troisième axe, c'est vraiment de donner de la visibilité à tout cet écosystème à travers plein d'actions de valorisation. Auprès du grand public notamment. Je sais qu'il y a des émissions télé qui sont lancées. Il y a beaucoup de contenu sur le web aussi. C'est génial. L'innovation est là. L'innovation est, on va dire, le terreau de l'innovation existe en Tunisie. Il faut le soutenir. Il faut donner des ailes à ces jeunes. Alors, je dirais que cette roue vertueuse est là depuis l'année 2019 avec Innovi. Est-ce que ça va continuer dans le temps? On sait que, voilà, on se fait aux bonnes choses. Oui, exactement. On en a encore pour 2 ans avec le projet Innovi. Et on vient de signer des nouveaux contrats de subvention pour l'éducation et la sensibilisation à la culture entrepreneuriale. C'est génial et j'espère qu'on commencera très très tôt, même dès le primaire, parce que devenir entrepreneur, c'est aussi une vocation que l'on se crée soi-même. Alors, n'oubliez pas, cet après-midi, on va revenir à l'Ora, l'Arabie, et on va voir aujourd'hui, quand vous voulez parler de la Tunisie, de l'Almé Tunisie, et j'ai un film. Mais dites l'Oloum, à partir de ma 3h30, où il y a un niqash, je vais vous parler aujourd'hui, à l'occasion de la journée internationale des droits des femmes. Vive l'innovation, vive les femmes innovantes tunisiennes. EU for you. قصص نجاح وكفاح يساندهم الاتحاد الأوروبي. اكتشفوا الفرص اللي وفروهم لكم مشاريع وبرامج الشراكة بين تونس والاتحاد الأوروبي على موقع ue-tunisie.org.